بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ باوجہ زکام میݙی آواز دے which issue ہے، میں معذرت چاہساں۔ کل ہک ویڈیو بݨائی ہاسے جیندے وچ وسیب دی تباہی اور بربادی دے ݙو کردار متعین کیتے ہنسے۔ ہک ہن ساݙے نمائندے تے ݙوجھا میں جیویں آکھیا او اساں آپ ہیسے۔ کل نمائندیں دے کردار دے اتے روشنی سٹی ہاسے، اڄ ڳالھ کریسوں اساں اپݨی۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ 6 سال پہلے میݙا انہیں گودے سرداریں دے نال کوئی تعلق کائنا ہا، کوئی وݙیرا، کوئی سیاستدان میݙا سونہاں کائنا ہا۔ میݙا ہک مسئلہ ودا جینکوں حل کریندا کریندا میݙا والد بزرگوار ٻڈھا تھی ڳیا۔ ولا میں سوچا کہ ایں مسئلے کوں گھن تے میں آپ حل کرواواں۔ مسئلہ ہا ایم این اے سردار محمد جعفر خان لغاری کنوں۔ میں سݨیا کہ ساݙے علاقے دا ہک چھوٹا گودا کلٹی کھا کراہیں تے او پارٹی گروپ چھوڑ کراہیں انہیں دے گروپ کوں جوائن کریندا پئے تے اوں سلسلے ساݙے ایم این اے صاحب اتھیں تشریف گھدی آندن۔ میکوں اپݨا ذہن اچ خیال، میں اپݨی او شکایت جیڑھی ہئی، درخواست جیڑھی ہئی، اونکوں کاغذی روپ ݙے کراہیں کمپیوٹر دے اتے پرنٹ کروا کراہیں ہتھ اچ پا تے آ ڳیوں۔ ہݨ میکوں مسئلہ اے درپیش ہے، ڈائریکٹ جعفر خان میکوں نہیں ملدا نہ سنڄاݨدے۔ او سوری، گودا جیڑھا ٻیٹھے، او نہیں ڄاݨدا سنڄاݨدا۔ میکوں ہوں نکے گودے دا ولا سونہاں ڳولݨا پئے ڳئے۔ خیر، او ڳولیم، اساں پہنچ ڳیوں، جلسے دا انتظام تھیندا پیا۔ تمبو قناتاں لڳدیاں پیاں ہن، گودا ٻیٹھا، انتظام ݙیہدا ٻیٹھا۔ پچھس کیویں آئے ہو؟ میں اپݨا او کاغذ جیڑھا ہے ݙکھلائے۔ اے سئیں میݙا مسئلہ ہے، میں ایہو جعفر خان کوں پیش کرݨ چاہنداں، یا تساں رکھ گھنو، اے ہوں کوں ݙیواہے چا۔ او ایویں کاغذ تضحیک نال میݙو ولا ودھائے۔ اینکوں رکھو سئیں، سردار آندا پئے میݙے مہمانی دے اتے، اتھاں دعوت دے اتے۔ میں اتھاں مسئلے چا کھڑاں، اے اچھی ڳالھ کائنی۔ کہیں ٻئے ویلے ولا تہاݙی ڳالھ کریسوں۔ حالانکہ او جیڑھا نکڑا گودا ہے، او کشا بݨدے تاں ساݙے ووٹیں دے نال بݨدے، ساݙے علاقے دا ہی ہے، شادی غمی وی ہے۔ ولا ہوندے بعد آہستہ آہستہ انہیں سیاستدانیں گودیاں نال ایویں اٹھ ٻہہ شروع تھئی۔ الیکشن کمپین دے ݙیہاڑے ہک چاچے مینوں سنیہا بھیجا کہ ابا فلانا سردار میں کنے آندا پئے تے میں کلھا نہ ٻیٹھا ہوواں، توں او جو آوے، کوئی 20، 30 بندے ٻیٹھے ہوں، تساں ایویں تشریف گھن آوائے۔ میں چاچے دے حکم دے اتے ٹر پیوں۔ اتھاں ڳیوں، ٻہہ ڳیوں، 4 وڄے خان آوݨا، اساں 3:30 وڄے ونڄ کے ٻیٹھوں۔ خان 4 وڄے نہیں آیا، 5 وڄے نہیں آیا، 6 وڄے نہیں آیا، 7 وڄے نہیں آیا۔ پچھے شام تھی آئی ہے، میزبان کوں پھسوڑی پئے ڳئی ہے کہ جیڑھے سارے مخلوق سݙی ٻیٹھا، انہاں کوں روٹی the time تھی ڳیا، ہݨ روٹی کتھوں کھواواں؟ 30، 35 بندے آئے ٻیٹھن۔ انہیں ساݙے وچوں ہک سیاݨا بندہ ٻیٹھا، اوں آکھیا، چاچا توں پریشان نہ تھی، توں انہیں کنے فائنلی پچھی، جے آندن تاں ٹھیک ہے، نہ تاں پچھے ساکوں اجازت ݙے۔ او جیڑھے ویلے فون کر کے پچھے نے، بس اساں اے آ ڳیوں، فلانی جاہ تے پہنچ ڳیوں، تساں کنے پہنچدے پیوں۔ او آئے، انہیں ݙو لفظیں دے وچ معذرت چا کیتی کہ سوری یار، معذرت، اساکوں دیر تھی ڳئی ہے، تہاکوں انتظار کرݨا پئے ڳئے۔ اوہے وعدے وٹے تقریر کریندے تے ڳئے۔ ہݨ چاہیدا اے ہا کہ اے جیڑھے ویلے سردار 4 گھنٹے دے بعد آیا ہا، اوہو چاچا وساخ آلا ٻیٹھا ہویا، اونکوں ملے ہا۔ او آکھے ہا، ابا میں ووٹ ݙیساں تیکوں، چلو۔ تیݙے ٹر آوݨ کوں جیڑھا کوئی ٻیا ہی میݙے آکھے دے اتے ݙیسی، اوں کنے گھن ݙیساں۔ لیکن لوگ تیݙے نیاز مند نہیں جو 4، 4 گھنٹے تہاݙی انتظار کرن۔ انہیں لوگیں کوں اے چیز فرعون بݨا ݙیندی ہے کہ اساں 6 گھنٹے بعد ونڄوں، 5 گھنٹے بعد ونڄوں، اے ٻیٹھے رہسن، نہیں ہلدے۔ ولا ہک انہیں دا فاتحہ ہوندے۔ اساں لوگیں نال جیڑھا منسلک ہے، اے چھوٹا جیڑھا گودا ساݙے وچوں ہوسی، اونکوں آکھسن اساں ویندے پیوں فلانے جیڑھے فاتحہ ݙیوݨ بندے کوں۔ اچھا، تساں یقین کرو، انہیں کوں اے علم کائنی ہوندا، مویا پئے جیڑھا، او عورت ہے یا مرد ہے۔ اتھاں او شودا بندیاں کوں کٹھا کریندے، ہمسائیں کوں آہدے، دوستیں کوں آہدے، رشتہ داریں کوں آہدے، بندے آ ٻہندن۔ اے اتھاں ویندن، دعا منگدن، ڈرائیور انہیں دا گاڑی کوں موڑ تے سدھا نہیں کیتا ہوندا، اے دعا منگی تے اٹھی آندے ہوندن۔ بعض جاہیں دے اتے ایں تھیندے کہ گھنٹہ گھنٹہ ہی لیٹ تھی ویندن، یعنی گھنٹہ انہیں بندیاں کوں ٻلھیندن، 3 منٹ پورے نہیں ٻہندے انہیں دے کٹھے۔ اساں لوکیں دے ایہے رویے انہیں کوں فرعون طبیعت بݨا ݙیندن۔ چھوٹے چھوٹے جیڑھے پلوڑے انہیں دے کھڑن نا، اے انہیں کوں آکھسن فلانا کم آیا پئے، فنڈ آیا پئے، سڑک سولنگ کوئی بݨواوݨی ہے، ݙس بابا کیندے کیندے مسئلے ہن۔ اساں جیڑھے ہک ٻئے دے جنازے کوں مونڈھے ݙیندوں، ہک ٻئے دی شادی غمی بھگتیندوں، ہک ٻئے دے کٹھے ہی ہوندوں، سݙ مارے تاں اوہو ہمسایہ آیا ہی کھڑا ہوندے ساݙے اوکھ سوکھ اچ۔ اساں ہوندے ناں تے لیکا چا ݙیویندوں۔ فلانا بندہ میݙا یار ہے، اوندی سولنگ پہلے بݨواوݨی ہے۔ اساں آپ رکاوٹ بݨدوں اپݨے مسائل دے حل دے وچ۔ مطلب ساݙی سوچ اپݨی، اساݙی اپݨی ذات کنوں اڳوں تے ودھی وی کائنی۔ اساں جیڑھے ویلے اپݨے علاقے اور اپݨے وسیب نال لائل کائنسے، سوچا کائنسے اوندا مفاد، تاں کوئی ساݙے واسطے کیا سوچیسی؟ اچھا، اے واحد علاقہ ہے ساݙے پاسے دا جتھاں وعدیاں دے اتے ووٹ گھن ویندے نے بندے۔ اے اندن، ڳالھیں کریندن، میں بݨ ڳیومی، کشا میں بݨ ڳیومی، میکوں جتوائے ہوئے تاں تہاݙی خدمت کریساں۔ حالانکہ اپر پنجاب یا ایسے ایریاز دے وچ انہیں کوں کم ݙسیا ویندے، اے کم ہے ساݙا، فرض کرو اے پل ہے، ساݙی بݨواوݨی ہے، اے بݨوا ݙیو، ووٹ گھدی ونڄائے۔ منافقت ساݙے اپݨے اندر ہے۔ جیڑھا گودا سردار ہوسی، اونکوں آکھسوں ووٹ گودا تیݙا ہے۔ کھل کے ڳالھ نہ کریسوں۔ ساکوں اے سڑک چاہیدی ہے، ساکوں اے پل چاہیدی ہے، گودا ونڄ اینکوں بݨوا چا، آویں ووٹ ظاہر ظہور تیکوں ݙیسوں۔ اتھاں ڳالھ اوہا ولا آ ویندی ہے کہ انہیں لوکیں کوں ساݙے اتے نفسیاتی برتری حاصل ہے۔ اساں انہیں کوں پتہ نہیں کیا سمجھی کھڑوں، انہیں دے اگینسٹ ساہ کڈھݨ ہی ساݙا مطلب ایشو ہے۔ میں ٻہوں سارے وسیب دے نکے نکے گودے ہن جیڑھے، انہیں کوں اے ݙٹھے کہ انہیں کنے وݙے سردار آوݨا ہوئے، اے لوکیں کوں سݙ سݙ کے سمجھیندے ٻیٹھے ہوندن، ابا خیال کرائے خان اندا پئے، متاں اتھاں اپݨے مسئلے چا ٻہو۔ کئی دفعہ میں خود لوکیں کوں اے وی آہدا ہویا سݨیے، یار اے ساکوں کتھائیں ٻی جاہ دے اتے ملدے کائنی، چلو کہیں وسیلے سبب نال اتھائیں اندے پئن، کیوں نہ اساں اپݨی دھاں یا ڳالھ ݙسوں انہیں کوں۔ لیکن جیڑھا ساݙا مقامی گودا ہے، او ساکوں او ڳالھ نہیں کرݨ ݙیندا۔ جیڑھے ویلے اساں اپݨے لوگ اپݨے مسئلے پیش کرݨ دی اڳوں اجازت نہ ݙیسوں اپݨے بھراویں کوں، وسیب والیں کوں، او کتھوں ساݙے مسئلے حل کریسن؟ گودا جیڑھے ویلے اندے ساݙے مسائل ہے کوڑا پاݨی۔ گودا آ ڳئے، انہیں اڳوں منرل واٹر نہ رکھو، اوہو پاݨی جیڑھا تہاݙے ٻال پیندن، اوہو جگ دے وچ پا تے ہوندے اڳوں آن رکھو۔ جے اونکوں تریہہ لڳے، او پاݨی کوں پیوے، او آپ آکھے اپݨے منہ نال، یار تہاݙا تاں پاݨی کوڑا ہے۔ پچھے آکھو اونکوں، گودا پاݨی کوڑا ہے، اساں مردے پیوں، یرقان دے مریض تھی ڳیوں، ہیپاٹائٹس تھی ڳئی، وبا تھی ڳئے، ساݙا پاݨی دا مسئلہ تے ہے۔ اوں تہاݙا کوڑا پاݨی پیتے، اوندے اڳوں تے رکھی ہوئی منرل واٹر دی بوتل۔ اوں تاں اوہو پیتے، اونکوں کیا پتہ اتھوں دا زیر زمین پاݨی کینجھا ہے۔ اچھا، اوندے واسطے اچھا کھٹڑا ڳولیے وے، کرسی ڳولیے وے، اوں اتے چادر ہی سٹی وے، گول سراݨے رکھے نے، پیریں کھیس ہی دھوتا ہویا اچھا رکھے وے۔ او آئے، اونکوں سکون نال ٻلہائے وے۔ سولر پلیٹ ڳول آیو، کݙا او پکھا ڳول آیو، جیویں کیویں کیتے وے، خان جو آ ٻہے، اونکوں گرمی نہ تھیوے۔ خان آیا ٻیٹھا ہووے، اونکوں تھیوے اٻڑ۔ او آکھے، ابا کوئی پکھا تے چلاؤ سئیں، بجلی تے ہوندی کائنی، پکھا کتھوں چلاؤں؟ او اٻڑ دے وچ ٻیٹھا رہسی تاں اونکوں پتہ لڳسی لوکیں دا مسئلہ لوڈ شیڈنگ ہے۔ اساں اپݨے اتے، ساݙے اتے قہر لتھا کھڑے۔ اساں اپݨے مسئلے آپ اوجھل کر ݙیندوں انہیں دے نظریں کنوں۔ اساں جیڑھے مسائل ہن اپݨے، او اپݨے لوکیں کوں پیش نسے کرݨ ݙیندے، ݙسݨ نسے ݙیندے۔ اساݙے ذہن دے وچ ہے کہ گودا اساں کنے ٹر آئے، اوندا ٹر آوݨ کافی ہے۔ گودا آوے تاں اڳوں لوک الاون یا اپݨے مسئلے ݙسن، اے ساݙی شکایت ہے۔ اے اساݙی اپݨی ذاتی کمزوری ہے اور اے تباہی دے وچ سب کنے وݙا کردار ہے۔ جیڑھے جیڑھے اساں کھل کرائیں انہاں دے اڳوں الاوݨ پئے ویسوں، لوکیں کوں، وسیبیں کوں، بھراویں کوں آکھسوں، ادا جیڑھی ڳالھ ہے، تہاݙا جیڑھا مسئلہ ہے، اینکوں ݙسو۔ اینکوں آکھو، تہاݙے اتے کوئی پابندی کائنی۔ ولا اے عوام دے وچ اندے ہوئے، ٻاہندے ہوئے سوچیسن۔ انہیں کوں لوکیں دے، عوام دے مسائل دا ادراک تھیسی، تاں ونڄ کے اے مسئلے مسائل حل کریسن۔ اساݙے وچوں اساݙا جیہاں بندہ، بالکل ساݙا ہمسایہ، اٹھݨ ٻہݨ آلا، او اگر الیکشن دے اتے اٹھی کھڑسی، اساکوں قہر ہے، اساں اونکوں ووٹ کائناں ݙیسوں۔ او شودا ہر پوسی۔ ہک بندے کوں ݙٹھی کھڑو، او تہاݙے کولوں دا ہے، او تہاݙے نال دا ہے، او تہاݙی ڳالھ ہی سݨدے، او تہاݙے ہتھ واسی ہے۔ اچھا، کجھ ݙیہاڑے پہلے او غریب ہی ہا، او اے مسئلے مسائل آپ بذات خود برداشت کیتی کھڑے، او تہاݙے مسئلے حل کائناں کریسی؟ او مسئلے تہاݙے حل کریسی۔ تساں اونکوں ووٹ ݙیوݨا ہا، اونکوں ووٹ نہیں وے ݙیندے۔ ہک دفعہ الیکشن دے وچ انہیں لغاری برادران جیڑھا ہے نا، بلا مقابلہ ممبر منتخب کرایا ساݙے جامپور دے غزالی رحیم خاں پتافی کوں۔ ایم پی اے بݨایا بلا مقابلہ۔ لوگ ٹر ٹر کے اسمبلی اچ آن ݙیہدے ہن کہ جنوبی پنجاب وچوں ہک ایم پی اے ہے جیڑھا بلا مقابلہ ہے، ہونکوں ݙیکھو۔ او سردار جامپور ہوندا ہا۔ ایم پی اے بݨݨ دے بعد ہی جامپور اچ ہے۔ اوندیاں زمیناں ہی اتھائیں، ملخ مربعے ہی اتھائیں، سارا کجھ اتھائیں۔ لیکن جیڑھے ݙیہاڑے او ایم پی اے بݨے، او لاہور ٻیٹھا رہ ڳئے۔ اونکوں جامپور دا کوئی پتہ کائنا ہا۔ نہ او کہیں دے کلے تے ڳئے، نہ او کہیں دے جنازے تے ڳئے، نہ او کہیں دی فاتحہ آکھی ہے، نہ او کہیں کوں پرچائے۔ او اپݨا لاہور ٻیٹھا رہ ڳئے۔ ایسے سنہری موقع جیڑھے ہن، اساں آپ گنوائن۔ اساݙا اگر ایہو جنوبی پنجاب، راجن پور اور ڈیرہ غازی خان ݙیکھوں چا، تاں اتھاں head of the state president بݨے پاکستان دا سردار فاروق احمد خان لغاری۔ راجن پور دا میر بلخ شیر مزاری وزیر اعظم بݨے۔ شاہ محمود قریشی ساݙے وسیب دا وزیر خارجہ رہ ڳئے۔ یوسف رضا گیلانی ساݙے وسیب دا، ملتان دا وزیر اعظم رہ ڳئے۔ ایویں بے بہا وزارتاں انہیں لوکاں کوں ملیاں۔ ہݨ پہلی ٹرم دے وچ جلے عثمان بزدار دی حکومت ہئی، اتھاں کوئی اٹھ نو ساݙے وزیر ہن، ساݙے ہی علاقے دے۔ تقریباً جیڑھے ایم پی ایز ہن، انہیں کوں وزارتاں ݙے ݙتیاں ڳئن۔ اے سب کجھ ہووݨ دے باوجود ساݙا تونسے دا جیڑھا ایں ویلے سب کنے زیادہ بربادی دا شکار ہے تونسہ، ہوندا وزیر اعلیٰ ہا عثمان خان بزدار۔ اڄ ہوں کنے کوئی پچھدے کہ سردار تونسے دا اے حال ہے؟ کوئی کنے پچھسی، کیونکہ اساں لوگ اپݨے سردار کوں کجھ آکھ کائنی سڳدے۔ Status, variation of status quo, اے ساکوں ٻولݨ نہیں ݙیندا، ساکوں الاوݨ نہیں ݙیندا۔ اساݙا اڄ دے نوجوان دی سوچ ہے کہ میں الاواں، اپݨے مسائل کوں اجاگر کراں۔ ساݙے بزرگ او ٻال کوں چاٹاں مار ݙیندن۔ اوترا، سردار دے بارے ایں آکھی، سردار دے بارے ایں چا لکھی۔ جے تاݨی اے مسائل اساں اپݨی اے دماغ دے وچ اے چیز کوں کڈھیسوں نا کہ اے جواب دہ ہن ساݙے اڳوں، اے اساں کولوں ووٹ گھن ڳئے ہن، اساں انہیں کوں مسئلے ݙسݨے وی ہن، اگر حل نہ تھیون تاں اساں اپݨے محرومیاں دا جواب ہی انہیں کولوں گھنݨے، ولا تھیسن مسئلے حل۔ نہ تے بھوڳو ودے، جیویں دنیا جہان بھوڳیندی پئی، اساں بھوڳیسوں، تساں بھوڳو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔